خىتاي كوممۇنىست ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى قۇرامىغا يەتكەن ئەرلەرنى خالىغانچە قولغا ئېلىشى ۋە جازا لاگېرلارغا سولاپ قويۇشى نەتىجىسىدە چارىسىز قالغان ئۇيغۇر ئاياللىرى ئائىلىنىڭ يۈكىنى مۈرىسىگە ئارتىپ، ئەرلەر قىلىشقا تېگىشلىك ئىشلارنى قىلىشقا مەجبۇر بولدى. ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغان ۋە شەرقىي تۈركىستاندىن تارقالغانلىقى بىلىنگەن بىر سىندا بىر ئۇيغۇر ئايالنىڭ قاسساپخانىدا زەنجىرگە باغلانغان پىچاق بىلەن گۆش سېتىۋاتقانلىقى كۆرسىتىلگەن. بۇ خىل ئۇچۇرلار، قىسقا سىن كۆرۈنۈشلىرى ۋە سۈرەتلەردە ئۇيغۇر ئاياللىرىنىڭ ماشىنا رېمونت قىلىش ۋە قۇرۇلۇش ئىشلىرىدا يۈك توشۇش قاتارلىق ئېغىر جىسمانىي ئەمگەكلەرنى قىلىۋاتقانلىقى مەلۇم. بۇ بىر تەرەپتىن خىتاينىڭ ئۇيغۇر ئاياللىرىغا سېلىۋاتقان زۇلۇمىنى پاش قىلسا، يەنە بىر تەرەپتىن شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەتنى جانلىق ئەكس ئەتتۈرۈپ بەردى. خىتاي شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرى كۈنسايىن كۈچىيىۋاتقان بىر پەيتتە، 39 دۆلەتنىڭ ۋەكىللىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، خىتاينى زۇلۇمغا توختىتىشقا چاقىردى. كۆپىنچىسى غەرب دۆلەتلىرىدىن تەشكىل تاپقان بۇ 39 دۆلەت ئىچىدە تۈركىيە يەر ئالمىدى. بۇ تۈركىيەدىكى ھەر ساھەنىڭ نارازىلىقىنى قوزغىدى. تۈركىيە سائادەت پارتىيىسىدىن بولغان پارلامېنت ئەزاسى ئابدۇقادىر قاراتۇمان تۈركىيەنىڭ نېمە ئۈچۈن بىرلەشمە باياناتقا ئىمزا قويمىغانلىقى ھەققىدە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇغا سوئال قويدى. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىگە يازما سوئال ئەۋەتكەن قاراتۇمان مۇنۇ سوئاللارنى سورىدى: شەرقىي تۈركىستانغا قىلىنغان ۋەھشىيلىكلەرگە تۈركىيەنىڭ پوزىتسىيىسى قانداق؟ بۇ ھەقتە ئېلىپ بېرىۋاتقان ئامما بىلەن ئورتاقلاشمايدىغان دىپلوماتىيە بارمۇ؟ بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، رايوندىكى قىلمىشلارنى تەنقىد قىلغان 39 دۆلەت ئىچىدە نېمە ئۈچۈن تۈركىيە يوق؟ تۈركىيەنىڭ شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن ئىشلار ھەققىدە ئېنىق قارار چىقارماسلىقىدىكى سەۋەب نېمە؟ ياپونىيە سابىق باش مىنىستىرى شىنزو ئابې ئەپەندى 7-ئۆكتەبىر كۈنى پارلامېنتتىكى ئىشخانىسىدا ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى دوكتور ئابدۇكېرىم ئابدۇراخمان ئەپەندى، باشقۇرۇش ھەيئىتى ئەزاسى خەلمەت روزاخۇن ئەپەندى، گۈلىستان ئەزىز خانىم ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياپونىيەدىكى ۋەكىلى ئىلھام مەخمۇت ئەپەندى قاتارلىقلارنى قوبۇل قىلغان. ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ باشقۇرۇش ھەيئىتى ئەزاسى خەلمەت روزاخۇن ئەپەندى ئۇچرىشىشنىڭ ئىنتايىن ئۈنۈملۈك ئۆتكەنلىكىنى بىلدۈردى. خەلمەت روزاخۇن ئەپەندى ئۇيغۇر ھەيئىتىنىڭ شىنزو ئابې ئەپەندىگە ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېغىر ۋەزىيىتى توغرىسىدا، جۈملىدىن ھەيئەت ئەزالىرىنىڭ ئۆزلىرىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئەھۋالى توغرىسىدىمۇ مەلۇمات بەرگەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئىگىلىنىشىچە، شىنزو ئابې باش مىنىستىر بولغان مەزگىلدە كۆپ قېتىم خىتاي دائىرىلىرى بىلەن بولغان ئۇچرىشىشىدا ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان. ئەنگلىيە پارلامېنتىدىكى بىر تەكشۈرۈش خۇاۋېي شىركىتى بىلەن بېيجىڭ ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى مەخپىي ھەمكارلىققا ئېنىق ئىسپات بار دەپ يەكۈن چىقاردى. ئەنگلىيە پارلامېنت ئەزالىرى ھۆكۈمەتتىن خۇاۋېينىڭ 5G ئۇل ئەسلىھەلىرىدىن چىقىرىۋېتىش ۋاقىت جەدۋىلىنى بېكىتىشنى تەلەپ قىلدى. ئەنگلىيە ھۆكۈمىتى 7-ئايدا خۇاۋېينى 2027-يىلغىچە 5G ئۇل ئەسلىھەلىرىدىن چىقىرىۋېتىدىغانلىقىنى ئېلان قىلغانىدى. خۇاۋېي شىركىتى بۇنىڭغا قارىتا ئېلان قىلغان باياناتىدا، بۇ دوكلات پاكىتنى ئەمەس، ئىدىيەنى ئاساس قىلغان، شۇڭا ئىشەنچلىك دەپ قاراشقا بولمايدۇ، دېدى. ئاۋام پالاتاسىنىڭ مۇداپىئە كومىتېتى يەكشەنبە كۈنى ئېلان قىلىنغان تەتقىقات نەتىجىسىنىڭ ئاكادېمىكلار، تور بىخەتەرلىك مۇتەخەسسىسلىرى، تېلېگراف كەسپىدە ئىشلەيدىغانلار ۋە باشقا ئالاقىدار تەرەپلەرنىڭ بايانلىرىغا ئاساسلانغانلىقىنى بىلدۈردى. ئىگىلىنىشىچە، بۇ كىشىلەر ئىچىدە خۇاۋېينىڭ يۇقىرى دەرىجىلىك باشقۇرغۇچىلىرى، شۇنداقلا شىركەتنى تەنقىد قىلىدىغان ئىسىملار بار ئىكەن. دوكلاتتا يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ يېقىنقى 3 يىلدا 75 مىليارد دوللار بىلەن خۇاۋېينىڭ ئېشىشىنى قوللىغانلىقى ۋە بۇ شىركەتنىڭ تېخنىكىسىنى كۈلكىلىك شەكىلدە ئازغىنە پۇلغا ساتالايدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ۋۇخەن ۋىرۇسىدىن يۇقۇملىنىپ ساقايغاندىن كېيىن، ئاقسارايدا بەرگەن تۇنجى باياناتىدا، ۋىرۇس يۇقۇمىنىڭ جاۋابكارى خىتايدۇر، ئۇ بۇنىڭ بەدىلىنى ئېغىر تۆلەيدۇ، دېدى. دونالد ترامپ 7-ئۆكتەبىر كۈنىدە تارقاتقان ۋىدېئولۇق باياناتىدا، ۋىرۇس بىلەن يۇقۇملىنىش سىزنىڭ خاتالىقىڭىز ئەمەس، ئۇ خىتاينىڭ خاتالىقى ۋە خىتاي بىزنىڭ دۆلىتىمىزگە قىلغانلىرى ئۈچۈن زور بەدەل تۆلەيدۇ، دەپ تەكىتلىدى. دونالد ترامپ سۆزىدە يەنە ئۆزىنى داۋالاپ ساقايتىشتا سىناق قىلىپ ئىشلىتىلگەن دورىلارنىڭ بارلىق ئامېرىكىلىقلارغا ئوخشاش ئىشلىتىلىدىغانلىقىنى ۋە ئۇ دورىلارنىڭ پۈتۈنلەي ھەقسىز بولىدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ خىتايدىن تارقالغان ۋۇخەن ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلىقىنى ئېلان قىلىنغاندىن كېيىن، ئىجتىمائىي تاراتقۇلاردا خىتاي پۇقرالىرىنىڭ خۇشاللىق تەنتەنىسى قىلىپ، ترامپ يۇقۇملانغانلىقىنى تەبرىكلىگەنلىكىگە دائىر كۆرۈنۈشلەر تارقالغان. بۇ ۋەقە كوممۇنىست رېجىمى ئاستىدىكى خىتاي پۇقرالىرىنىڭ روھىي ساغلاملىقى ھەققىدىكى مۇنازىرىلەرنى پەيدا قىلغانىدى.